شریں کار ءِ تران۔ عن ابی ذر رضی اللہ عنہ ایضا ان ناسا من اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم قالوا للنبی صلی اللہ علیہ وسلم: یا رسول اللہ، ذهب اہل الدثور بالاجور، یصلون کما نصلی ویصومون کما نصوم ویتصدقون بفضول اموالہم۔ قال: اولیس قد جعل اللہ لکم ما تصدقون؟ ان بکل تسبیحة صدقة وکل تکبیرة صدقة وکل تحمیدة صدقة وکل تہلیلة صدقة وامر بالمعروف صدقة ونہی عن منکر صدقة وفی بضع احدکم صدقة۔ قالوا: یا رسول اللہ، ایأتی احدنا شہوته ویکون له فیها اجر؟ قال: ارأیتم لو وضعها فی حرام اکان علیہ وزر؟ کذلک اذا وضعها فی الحلال کان له اجر۔ واجہ ابو ذر رضی اللہ عنہ گوشیت، لہتے صحابہاں گوں دریں رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، مالداراں ثواب پہک برتاں، چو مارا نماز واننت و چو مارا روچگ دارنت و وتی گیشیں مالاں ہیرات کننت، بزاں مارا مال نیست۔ دریں واجہ ءَ گوشت صلی اللہ علیہ وسلم، پہ شما زاناں اللہ ءَ صدقہ و ہیرات ہچ نیشتگ؟ ہرچ تسبیح، سبحان اللہ، صدقہ ئے، ہرچ تکبیرے ہیراتے، ہرچ الحمدللہ ہیراتے، ہرچ لا الہ الا اللہ ہیراتے، نیکی ءِ سوج دیگ ہیراتے و بدی ءَ مکن کنگ ہیراتے و وتی شرمگاہ ہیراتے۔ گوشتش، یکے وتی واہشت ءَ پورا کنت، اے ہم ہیراتے؟ دریں واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، اگاں حرام ءَ بروت گنہگار بی، گڑا ہلاریں ہم ہمے وڑا انت، پہ آئی ءَ مز و ثواب انت۔ صحیح مسلم۔